سلام دوستان، وقتتون بخیر باشه. با یه اصطلاح جالب و کاربردی به زبان ترکی استانبولی اومدیم یاد بگیریم که بگیم برعکس میشه آکسینه. آکسینه یعنی برعکس. بریم تو مثال یاد بگیریم. Senin aksine ben her gün kahvaltı yapıyorum. Senin aksine یعنی برعکس تو، برعکس کار تو. ben یعنی شخص من. هر gün، هر یعنی همون هر، همه. gün یعنی روز. هر gün یعنی هر روز. kahvaltı یعنی صبحونه. yapıyorum انجام میدم. ترک‌ها هیچ موقع نمیگن صبحونه میخورم، میگن صبحونه انجام میدم. یا میگن kahvaltı yapıyorum یا میگن kahvaltı ediyorum. یکی از این دوتا جمله رو استفاده میکنن. پس میگه که برعکس تو من هر روز صبحونه میخورم. Senin aksine ben her gün kahvaltı yapıyorum. لایک و سابسکرایب یادتون نره دوستان.